سلام كمي تعلو كمي تمسيو خبركم خبركم انت خطاتلتي مدباتنا بروح قرا مسنبت كون لكم دا تمنخو نلومي كاب تعزبتات ايو سلامنتا ايو مالت كل غزيتينات كا تعذابي يوحد يبزح ناتو ريسبكت كلوكا صبوي حجي كم نفلطو ازي تام بنيل نبلو تي فيديو بزعبا انتايو مردأتا خونا كايلكا تقبروي مالتي حجي كما سرار حنت الله كل غزي كاتشي كخون ويكا كمزي صحابه كخون الله نايت سب اتنشن دسرق كخون الله سلاز بلاكا كل غزي نعو زطعم كتغبر تخيلها بصحفهن ابغلمله ግን حسو مالتካ አይኮነን ወይካ ጌጋ ኢንፎርሜሽን ስምዒታት ናይ ሰብ ዝትንክፍ ኢንፎርሜሽን ግበር ማለት አይኮነን ኦኬ ሕጂ እንታዩ መጀመሪያ ኤርትራ ዜና ዕረፍቲ ይብላሎ ሞት ከም ዘሎ ማለት እዩ ይሕብር ሕሜቲ ኑርሲ ሃሪሙ ኤርትራ ዝፈረመቶ ውዕል ይብላሎ ሕጂ ኣብዚ ዜና ዕረፍቲ ከሎ ገለሰብ ሞይቱ ለልካ ተሓስብ ኣብቲ ስእሊ እንታይ ይመጽእ ሕጂ ሽምዓሎ በዚ እቲ ካልእ ስእልታት ናይ አብ አሕመድ ናይ ሱዳን ጌታቸው ረዳ ገለ ኢሳያስ አለውዚ ብድሕሪ ኢኻ ሽምዓሎ ሕጂ ዜና ዕረፍቲ ቀጥታ እንታ ክትገብር እዩ ድወስደካ ደሎ ሕጂ رينا لنا حد اوانا بكلت اوان كم زخوغانف اس اوكي تبليها كم زدبلنايو مسحابي الكا تغبرو تخلي هانبل منالبات ابكالكين دحري لنا خا مليسو ابزي نامنتا فيديو دحرينا ياغن ابزي زينا عرفتي تبلدلا مخا ناي شمعه سئلن ناي اسياس سئلن بدحريو دلو دحراب زاتي خا قد اتي افتي موزلو خالي قديم تاغرالاي عبد محمد عمره مترا ويكا عبد مترا كم زعرفتا غاليصو قديم حجي انتايوتي ززاربنا زلو سلامنتاي اخا صلخا بمنقدتي ويكاز خا كوم عينت سب كومو سلازد الخا يموني اوكي حجي بدحريو ابزخا دحر مصينا قال انت يالو ايرترا زين عرفتي وق قرن افريقيا وق كل الامحاره بلالو حجي ناي قرن افريقيا وق ناي كل الامحاره وق اوكي نابنت جيتاچو ابزلو ابي احمد بزلو بزخا ناي امريكا ناي قال سئلتاتنا له ابزغا سيلمنا له حجي اسياسالو بدحري خاشم علو حجي زين عرفتي نماني خاخطو كل تدلي عدلها من ابات اواتينا عند حرينا يغن تا زينا عرفتي تدلا نايمن قديم تغرالاي محمد ادريس محمد بزحدرو حمام اما بل 66 عامته بهاند بتاو حمام كم زعرفته غليصو اقل فصامي شماغل حجي اوكي بدحريو مليسنا خالق زينا عرفتي ايرترا وتحدراو لممد ايرتراويان صاوعي تبلالو ابز حجتي ني ايرترا زملكت منالبات كم مرجع حجي من مصيم الله وزي بريزيدنت إسياس أفوركن جنرال فيليبوسن قالو بدحري خاشم علو اوكي حجي تاخذ حسبي ددلي مست زينا عرفت زبزلو مالك حجي صح زينا كل غزي زينا سكاب اب السوشيال ميديا تحشه تاماني ويك اسب زكاتاتلو مالك انا حجبول كاي زحشه زينا دسمعلن الى دحسبن حنت خون زينا تغرينيا مالتي ግን ተደጋጋሚ ሲ ስለምንታይ ቲናት ከተዓዛብስ ናቱ ሪስፔክት ክሎካ ጽበና ኩሉ ግዜስ ታخت ገብሪ ሓስኻ ከምኡ ትገብር ለኻ ሰብ ከምኡ ስለ ዝደለኻ ይሞትኒ ምህላው መማት ናይ ፈጣሪ ስራሕ እስኻ ግን አፍቲ ተሰርሖ ስራሕ حق ايديو ولاون نتينات كسرح كراغود خل ነገር ክትገብር ጽበይ ግን كل ግዜ ስለ ዝጎስጎስ ካለ ሓደ ሰብኩም ወትካ አይ ሞተልካኒ ኦኬ ሶ አው እንድሕሪ አቲናኸ እንታይና ንርኢ እንታይና ምን ዜና عرفتي كريم تغرالاي احمد محمد سعيد ويكاشنيت امبل 74 عامته كابز عالم بموت كم استفله منستر زينا ارترا اتي مانا قبر مسكل بتويتر حبيرو كريم تغرالاي احمد محمد سعيد حجي اتي سئل ديل نايتون سوات كيتبل اوريدي تسئلهم الله مالتي سلامتاي تسئلهم زيت تغبره سلامتاي ناي مرحي هاجر وي ناي جنرال فيليبوس انصيخا زينا عرفتي يبحال مالتي اذا حجي اب تدغاغا مسل زخونين عدا زارب ندلو حدا اب كلته تاريخه يسوكيت بليها ግን ተደጋጋሚ ስንታይ ድሌትካ ዲዩ ብመንገድ ድኽት ገለጽ ደሊኻ ዋላ ነትሰብዲ ኦፍ ኮርስ ከም ዓይነት ዓብ ዜናኮ ብመንገዲ ናይ ዩቲዩብ ወይ ካ ዩቲዩበራት ክመጻካ ትጽበኒ بخمي መንገድ ከም ድመጻካ ኩላኻ تسؤلي جن تسألي مجلس خينين عايد سمعني هجي ماليسنا قال لسه أبزين ده حرمتنا جوار نوج مس إيرترا زين عرفتي أسمرة استدلوا مدى بلالو أبزون حجي نايسي أسافرك سألن شمعان يا خاطري إيرترا زملكات أوكي عفتوشتي مساعتها نايم زين عرفتي بحرين كها وانا أكايد الصراحة زل قديم تجرالاي مسكنا تخل أب كم زعرفة تجاليسو قديم تجرالاي مسكنا تخل أب مرقد أول من يسرت عنا وانا حجي
እቲ ደዛርብ ዘሎ ዘረባ እንታይ እዩ ከም ሓደ ተኣማኒ ወይ ከዓ ቀጻሊ ሰዓታቱ ፍሉጥ ዜና ዘመጽእ እሞ ብዙሕ ሰዓት ዘለዎ ሰብሲ ስለምንታይ ጌጋ ኢንፎርሜሽን ወይ ከዓ ናይ ጽልእኻ ናይ ስኻ ትደልዮ ነገር ኩሉ ግዜ ኣብቲ ናትካ ታምነይል ወይ ከዓ ኣብቲ ናትካ ስእሊ ትገብሮ እቲ ቀንዲ ኣርእስተይ ሕጂ ራ ዜና ዕረፍቲ ደብረጽዮን ጌታቸው ክእለ መራኸብ ሩስያ ኤርትራ ኦኬ ሕጂ እቲ ናይ ሩስያ ዝምልከት ኣሎ ኣት ሴም ታይም ከዓኒ እቲ ናይ ደብረጽዮን ጌታቸውን ስእሊ ካሎ ብድሕሪ ድመጽእ ናይ መን እዩ እቲ ዜና ዕረፍቲ ኢሉ ዘሎ ሽምዓ ካብ ናይ ኤርትራ መጽእ ዘሎ ስእሊ ናይቲ ዝሞተ ሰብ ዘይኮነ ሕጂ እውን ተመሳሳሊ ማለት እዩ ሚኒስተር ፋይናንስ ኤርትራ ዝነበረ ብርሃን አብርሃ ካብ መስከረም 17 2018 ናትሒዙ ብሓይልታት ጸጥታ ኤርትራ ተታሒዙ ድሕሪ ሕጂ እቲ ዘረባ እንታይ እዩ ኣብ ኩሉ እቲ ታምብናይል እንድሕር ርኢናዮ እቲ ዝመጽእ ስእሊ ናይ ኢሳያስ አፈወርቂ ሽምዓን ጌርካ ኢኻ ነቲ ናይ ስእሊ ትገብሮ ሕጂ ደሰይ ማለት እዩ ኣብዚ ከዓ ኤርትራ ዜና ዕረፍቲ ይብል ኣሎ እቲ ስእሊ ተመሳሳሊ ማለት እዩ ናይቲ ሞይቱ ዘሎ ወይ ከዓ ናይቲ ሓሊፉ ዘሎ ኣካል ዘይኮነ ናይቲ ናይ ፕሬሲደንት ኣምፂኻ ኢኻ ትብል ኣይ ዶንት ኖ ምናልባት እቲ ፕሬሲደንት ይወክል ናይቶም ዝሞቱ ዝተሰውኡ ትገብሮ ዘለኻ ዋላ እቲ ጽሊ ኣነ ኣይርዳእንኒ ግን ስለምንታይ እዩ ከምኡ ዓይነት ኢንፎርሜሽን ደድሊ እቲ ደዛርበን ዘሎ ማለት እዩ ማርታ ወልደ ጊዮርጊስ ከም ዝዓረፈት ተገሊጹ ወይዘሮ ማርታ ወልደ ጊዮርጊስ ተድላ ዋና ዳይሬክተር ትሪጀሪ ኣብ ሚኒስተር ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ብ13 ሰነ ኦኬ ሕጂ እዚ ምናልባት ኣብ ዜና ትግርኛ ጥራይ ፀቂጠ ተዛሪበ ብብዝሒ ስለ ዝርአ እዩ ኣብ ካልእ እውን ተመሳሳሊ ኢኻ ትርኢ ዋላ ኣብ ዘራ ፍልጠት ዳስና ኒውስ ኣብዚ ዓዳሃሎ ዜና ዕረፍቲ ይብል ኣሎ ሕጂ ዓዳሃሎ ዜና ዕረፍቲ ማለት ኩሉ ግዜ ምስ ዓዳሃሎ ተላዓይሉ ተሓሒዙ ዝለዓል ኩሉ ግዜ ምስ ፕሬሲደንት ኢሳያስ አፈወርቂ ማለት እዩ ኣብይ ዝወሰዶ ቱርኪ ንሱዳን ድብል እቲ ንኣብን ንቱርክን ከም ዘለዎ ሬፕሬዘንት ኮይኑሎ እቲ ዓዳሃሎ ዜና ዕረፍቲ ዝብል ዘሎ ግን ካልእ ኢንፎርሜሽን ይድህብ ዘሎ ማለት እዩ ኣብኡ እንድሕር ኣቲና ግን ናይ ናታት ሳልሕ ኣሕመድ ዲን ኢብራሂም ብ1969 ዓመተ ምህረት ተወሊዱ ትማሊ ሰንበት 29 ታሕሳስ 2024 ሰዓት 8 ፈረቓን ናይ ንግሆ ኣብ ንጡፍ ስራሕ እንከሎ ብሃንደበታዊ ሕማም ኣብ መበል 55 ዕድሚኡ ኣብ ዓዲ ሃሎ ተሰዊኡ ስነ ስርዓት ቀብሩ ሎሚ ዕለት ሕጂ እቲ ዝገርመካ ኩሉ ግዜ እቲ ናይ ኤርትራ ጥራይ እዩ ብጌጋ ኢንፎርሜሽን ወይ ከዓ ምናልባት ብከምኡ ድስንብድ ሰብ ወይ ከዓ ክሳይ ደብል ሰብ ይሓስቡ ኾኑ ግን ዜና ዕረፍቲ ካብ ኤርትራ ኢሉ ሕጂ እውን ኣብዚ መፅእ ዘሎ እቲ ንኤርትራ ዝውክል ፕሬሲደንት ኢሳያስ አፈወርቂ ጥራሕ መፅእ ዘሎ ሕጂ ሽምዓ ኸ ኣሎ ኣደኑ እንታይ እቲ ተደናጋፂ ዲኻ ትኸውን ዋላስ እቲ ስራሕ ኣይርዳእካን ሓደ ነገር ክንፈልጦ ዘለና ሰብ ክመውት ስለ ዝደለኸ ኣይመውትን ምህላውን ምማትን ናይ ፈጣሪ ስራሕ ኣብ ዜና ኣብ ርእስቲ ኣብ ገለ ንሰብ ዘይሞተ ሰብ ሞይቱ ኢልካ ክትዛረባ ምናልባት ገለገለ ሰባት ምስ ፕሬሲደንት ኢሳያስ አፈወርቂ ምስ ምዃኑ ጥራሕ ኣይኮን ዝኾነ ይኹን ሰብ ንዘይሞተ ሰብ ከም ወኪል ናይቲ ስእሊ ጌርካ ተምፅኦ ከለኻስ ምስኻ እውን ነፍስኻ ዳሓስካላ ይብልካን ስለዚ ብዝተኻእለ መጠን ብፍላይ ከዓ እቶም ሴሪየስ ዝበሃሉ ቻነላት ከም ናይ ዜና ናይ ካልእ ሓበሬታታት ዝህቡ ሓቀኛ ዝኾነ ታምኔል ተዝገብሩን ተዝጥቀሙን ሬስፔክት ኣብ ልዕሊቶም ሰዓብቲ ማለት እዩ ሓደ ሰብ ኣብ ድጣዕሙ ኮይኑ ክስቶ ሞይቱ ክስቶ ሓሚሙ ወይ ከዓ ስእሊ ምፅኡ ሰብ ከሰንብድ ወይ ከዓ ክስታይ ክገብር ስለ ዝደለየ ዝምልወጥ ነገር የለን ማለት እዩ ኣብዚኣ ሲ ወዲ 80 ወዲ 30 ወዲ 40 ምን ይቀዲሙ ዝኸይድ ሓደ ፈጣሪ ጥራሕ ዝፈልጦ ስለዚ እቲ ንሎሚ ዝበልኮ ካብ ትዕዝብታት እዩ ማለት እዩ ተደጋጋሚ ከዓ ስለ ዝረኣኽዎ ሕጂ እዚኣ ናይ በቅድሚ ትማሊ ከዓ ልክዕ ከማ ስለ ዝረኣኹ ማለት እዩ ሕጂ ካብ ኤርትራ ዜና ዕረፍቲ ተሰሚዑ ሓደ ካብ ገዳይም ተጋደልቲ ህዝባዊ ሓይልታት ነበር ዝኾነ ኮሎኔል ስዩም ተስፋልደት ኣብ መበል 81 ዓመት ዕድምኡ ከም ዝዓረፈ ተሓቢሩ ቀጻሊ ኹም ዓይነት ነገር እንዳገበርካ ነቲ ፎሎወር ናትካ ወይ ከዓ ናትካ ሳብስክራይበርሲ ካስተመር ናትካ ማለት እዩ ፖለቲከኛ ተኮይንካ ፖለቲካ ሓደለኻ ክፀርፎ ትኽእል ሓደለኻ ካልእ ክትብሎ ትኽእል ኢኻ ኒውትራል መሲልካ መብዛሕትኡ እዋን ሕጂ ሚዛናውያን ወይ ከዓ ፍትሓውያን ዩቲዩብ ቻነላት ፍትሓውያን ወይ ከዓ ሚዛናውያን ዝመስላ ከምዚ ክትሪኦ ከለኻ ግን
تميزاناويان نتربحها ويكا نتسخاخو ترخبو تقمي إلكا ستأدب كيامبر تسمعتات نايت سيلس جينا أوش تخاخم دلو يدري كامالتي سلازي كم زعينة نجر على يكونن تتخيلو كجدف صبايو تزي تخيلها سوون كستوبل لهم الله مالتي مهنياتو قصالي تأمنو قصالي تكاتاتلو قصالي تسعبو channel كم عينة سمعت بوشت انتلي واحد معلتي نظام صو حبريتا حق مسيلكا جيجا مردأتا تحزيها مالتي سلازي كل جزء تنقق مبال كلينا مالتي كل جزء بزعبا إيرترا زبي إيرترا خطف ديموغرافيناتو كعنو زبي إيرترا كل جزء تقص جبري 00 نمانيتي خمدو جون فخا نرينا مالتي مبزحتو وانتي نسب حماق زمنا اب نفسو انتاي موطو اب هيوت نفلطو نغري سلازي اذا خا نلومي كاب تعزبتاتي له زغبركو يو سلامكتالكم زي مسجن زلوكم ريتو نغفيتا منالبات ابزي زلوكم كله او انتاخون الوتاوي ريتوتات اب كومنت سيشن كتصحفوا لي يلابو سلامكتالكم ازي مسجن نازم مدبات تفتحوا مخا شير لايك سبسكرايب مغبار ايتماو برامشن حمام الله كادي الكات تحت النس حمامي شيء أو حنقول نايتهم دتمنيو يدلو أبت حنقول ما فتوش تروسهم يدل حمام بران حمام بال يبلين عجيت حمام ناتاتهم قل كاتسالي حزبين مرباش حزب خمد الشاقل مقبار لحركة خمزي طفشنا يا دبلان تودي وحجي درجة علمي لن كوكفو تعلم نسبك تشغل دلي لحركون مثلا كان أخي سبلك مالتي نعطاتهم سل التسبلو أمينمون كونوا كل يوم بحتير كذي النافيسكا واقعها حقهم مسلوم خير نعطاتهم هجي سنه إلكا هم زلوا ما حد سومن بغورة حلفها بالكا تلفزيون مغربي ما يكون صبغي